السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ بسم اللہ، انجام خدا، جتھاں پیر اتھے خیر، وسدے رہو تے ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 1999 ماڈل ٹریکٹر۔ مکمل ویڈیو سو تے تساں اسے چینل نوں جلدی جلدی سبسکرائب کرسو، لائک کرسو، فیس بک پیج نوں فالو شالو کر چھوڑیسو۔ ٹریکٹر تلے کنڈیشن دیکھ سکدے وے، ٹریکٹر تلے ٹوٹل جینوئن، اتے سوہنی جیہی ٹچنگ ہے۔ باقی مڈ گارڈ جینوئن، انجن گیئر اس دا پورا ہوسی تے انجن بالکل نواں تھیا ہوسی۔ تے ٹریکٹر چیک کرو، ایہہ ٹریکٹر فار سیل ہے۔ جس بھائی نوں پاس آوے، رابطہ کر کے آ سکدا ہے۔ کنڈیشن اچھی دے وچ ہے، سوہنا ٹریکٹر ہے، بالکل مکینیکل چنگا ہے، حصے گیئر دا چنگا ہے۔ تے ایہہ اگلے ٹائر، پچھلے ٹائر ادھے بڑھدے پئن تے ٹریکٹر بالکل صاف ہے، اچھی کنڈیشن دے وچ، 1999 ماڈل، قیمت بالکل مناسب تھی ویسی۔ ٹریکٹر تساں تسلی نال دیکھسو، انشاءاللہ آسی مزہ، سیلف سٹارٹ مل ویسی، انجن گیئر اس دا پورا مل ویسی۔ تے باقی ٹریکٹر تہاڈے سامنے شو ہوندا پیا۔ ایہہ دیکھو ٹائر اگلے چیک کرو، اگلے رم جینوئن چیک کرو، بالکل صاف ستھرا ٹریکٹر۔ ایہہ ہے فار سیل، 1999 ماڈل ہے، ٹریکٹر چنگا ہے، صاف تے ستھری اچھی کنڈیشن دے وچ۔ ٹائر دیکھ گھنو، باقی تلے جیہڑا پائیدان جے لگا اوہ وی دیکھ گھنو، کنڈیشن اچھی دے وچ ہے، صاف ستھرا ٹریکٹر ہے۔ بالکل اس ٹریکٹر دی ترٹ بھن کونی۔ ٹریکٹر دی مکمل ویڈیو تہاکوں دکھا دینے آں، کنڈیشن دکھا دینے آں۔ ویڈیو مکمل دیکھنی، ویڈیو اگے پچھے نہیں کرنی، ویڈیو دی مکمل تہاکوں ویڈیو مل ویندی ہے۔ تصویراں وغیرہ تساں دیہدے پئے وے، دیکھ گھنو کنڈیشن اچھی دے وچ، قیمت، لوکیشن، نمبر اس ویڈیو دے وچ تہاکوں ملن والا ہے۔ باقی ٹریکٹر تساں ایہہ کنڈیشن، ایہہ سائیڈ ٹائر اگلے پچھلے تسلی نال تساں ڈٹھے تے باقی ایہہ سائیڈ چیک کرو۔ ایہہ دیکھ گھنو کنڈیشن تہاڈے سامنے، پاور والی سائیڈ بالکل صاف تے ستھرا ٹریکٹر، تلے رنگ بالکل چنگا گھدا ہے، صاف تے ستھرا رنگ گھدا ہے۔ پاور والی جگہ دیکھ سکدے وے، کنڈیشن دیکھ سکدے وے، ٹریکٹر چنگا ہے۔ قیمت، لوکیشن سب کجھ اس ویڈیو دی تہاکوں ملدی پئی ہے۔ مکمل ٹریکٹر دی تساں ایہہ ویڈیو چیک کر گھنو، بیک سائیڈ چیک کرو، پچھے چھک جیہی لگی کھلی ہے۔ تے باقی ایہہ دیکھ سکدے وے رم وغیرہ جینوئن جینوئن، تلے رنگ بالکل دیکھ سکدے وے، کنڈیشن اچھی دے وچ۔ تے باقی ٹریکٹر تساں تسلی نال دیکھو، کنڈیشن اچھی دے وچ، تلے رنگ بالکل ٹوٹل جینوئن جینوئن ودا ہے، اتے سوہنی ٹچنگ ہے۔ تے قیمت تہاکوں دسا دینا، تہاکوں چنگا لگے تے آ کے گھن سکدے وے۔ ٹریکٹر تساں دیکھ گھدا، کنڈیشن بیٹری دیکھ گھدی ہے، سیلف سٹارٹ مل ویسی۔ تے قیمت دی گل کراں تے قیمت تے لوکیشن دی گل کراں تے ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، ارد گرد، نمبر میں آخر تے دے دینا۔ تے باقی قیمت دی گل کراں تے قیمت اس ٹریکٹر دی تقریباً 14,75,000 فائنل آہدے بیٹھن، تقریباً 14.5 مولے دا ٹریکٹر لا ویسی۔ 99 ماڈل ہے، بالکل چنگا ہے، مکینیکل انجن نویں دے وچ ہے، حصے گیئر دا وی پورا ٹریکٹر ہے۔ باقی ٹائراں the condition تہاڈے اپنے، شو the condition تہاڈے اپنے سامنے۔ نمبر پنجاب دا لگو ہے، پنجاب the number. تے اسے نمبر دیندا پیا، اسے نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ۔